Maintenant, on passe aux questions de langue. Hein? Je cherche, أبحث. Je cherche dans le texte les synonymes des mots suivants. أبحث في النص عن مرادفات الكلمات الآتية أو التالية. Tranquillement. C'est un adverbe. ضروري خاصنا نشوف la classe grammaticale. إذا كان verbe نعطيه verbe. كان adjectif adjectif. Adverbe adverbe. مثلا عطاك le verbe écrire. قال لك اعطيني مرادف ديالو. واش تعطيه rédiger ولا rédaction? Écrire c'est un verbe. Rédiger c'est un verbe. Rédaction c'est un nom. عطيه verbe. Écrire, rédiger. عطاك écriture, عطيه rédaction. عطاك adjectif, عطيه adjectif. عطاك verbe, عطيه verbe. عطاك adverbe, عطيه adverbe. Tranquillement بهدوء. Tranquillement. المرادف ديالها هي paisiblement بسلام. Paisiblement. La paix جاي من السلام. بهدوء بسلام. Paisiblement. Inhabité. habité مسكونة. inhabité غير مسكونة. في النص عندك désert مهجورة. je vais écrire ça désert جاي من الصحراء. le désert. نعم. paisiblement هو مرادف ديال tranquillement. tranquille paisible. tranquilliser apaiser. tranquilliser تهدئة verbe. apaiser verbe. calmer. tranquillement هذا adverbe. paisiblement هذا adverbe. tranquille هادئ. paisible هادئ adjectif adjectif. inhabité déserte abandonné مهجورة غير مسكونة. inoccupé غير مشغولة. أجد في النص je trouve dans le texte deux actions successives faites par boucle d'or. أبحث في النص عن حدثين متواليين قامت بهم بوكل دور. شحال دار ديال؟ أولا قلنا نقرات الباب. frappe à la porte. 2 entra. 3 mangea. 4 donna. 5 monta. 6 se reposa ارتاحت. من بعد شافت لي زورس من بعد هربات. دونك entra frappa mangea offrit arrosa arrosa les fleurs débarrassa la table. نقرات الباب دخلات جمعت الطابله. دوك تما لي زاكسيون سكسيسيف في الباسي سامبل. اون فالي زيكري مثلا الاولى نشوف الترتيب. نقرات الباب frappa. 2 دخلات. entre هو قال فقط جوج. من هنا قال لك عطاك افعال. قال لك فقط سطر على فعلي الحركه. je souligne les deux verbes d'action. فعل الحركه verbe d'action. être هذا فعل حاله. c'est un verbe d'état. rester بقيه يعني ما كاينش فيه حركه. فعل جمود او فعل حاله. je reste heureux بقي حزينا. tomber سقوط يعني فعل حركه. sauter قفز فعل حركه. sembler يبدو فعل رأي أو فعل حالة. il me semble que يبدو لي رأيي. أو il semble malheureux يبدو حزينا. pense هذا فعل رأي أعتقد. exercice suivant. on vous a dit donc c'est je remplace le verbe dire par son équivalent. عوض هذا الفيرب دير بالمرادف ديالو. قلنا الفيرب دير عنده عدة مرادفات. سأل أجاب طلب أمر صرح تعجب نصح على حسب الجملة. سكسكلاما تعجب أنونس أخبار. ملي كتكون عندي جملة تصريحية فقط معلومة كنقولوا أنونس. أخبرنا أعلمنا أكد لنا. ملي كيكون جملة تعجبية كنقولوا سكسكلاما. جملة أمرية دون اوردونا او دوموندا طلب منك شي حاجه. استفهام دوموندا او كيستيونا او انتيروجا. لا ميتيو دي النشره الجويه قالت لينا. قالت في الماضي او قالت دابا il fera très froid demain. غدا يكون الحال بارد. غنشوف نوعيه الجمله. il fera très واش هذه ديكلاراتيف جمله تصريحيه معلومه. جمله استفهاميه بيان جمله امريه بها تعجبيه. هذه تصريحيه. اش كنقولوا annonce. غنعوض دير باغ annonce. اخبرتنا احوال الطقس بان كذا وكذا. cette grotte est tellement sombre et froide. كيتعجب هاد السيد كيتكلم. دي موحة. نوعية الجملة هي اكسكلاماتيف. تنقولوا ما نقولش annonce ما يمكنش. ما نقولش دوموندا طلب. ما نقولش امارة. ما نقولش نصح. تنقولوا تعجب. سكسكلاما. سكسكلاما موحى. اش قلنا هاد لو فيرب الا جا قبل كنديرو محادي. محادي جا الوسط كنقولو دي موحى.
جا في الاخير كنقولوا دي موحى. il dit dit-il il demanda-t-il. هذيك تي عفوا كتخفف النطق bien. on passe au deuxième exercice. هنا قال لك اسيدي قال لك je place أضع الفعل se demander بعد الكلام. فين هو الكلام؟ il se demanda تساءل في الماضي نقطتين ماذا سأفعل؟ ماذا سيفعل؟ فين هو الكلام؟ الكلام هو il se هذه que vais-je faire؟ فين هو الفيرب introducteur؟ هو se demanda. فين جا قبل الكلام. إلا قبل الكلام ما كنقلبش فعل فاعل. إلا جا بعد الكلام ضروري نقلب. واش غنقول؟ غنبدا بهذه que vais-je faire غنضرب على هذه. que vais-je faire اش غنقولوا؟ قلب الفعل se demanda il تساءل se demanda il. ولكن شوف لي النطق se demanda il نطق خفيف ولا ثقيل؟ خاصني نزيد واحد الحرف باش نخفف النطق. هو كنزيدو هاد التي. راه كندرت واحد الدرس في واحد الفيديو على لي فيرب انترودكتور. لي فيرب ان se demanda-t-il dit-il. ديما غنزيدوش تي لانه كينتهي بالتي. ordonna-t-il déclara-t-il ajouta-t-il conseilla-t-il conseilla-t-elle ajouta-t-elle. قالك هنا كمل ليا بلو فيرب être و avoir à l'imparfait. قلنا être كيتبعو adjectif avoir كيتبعو un nom عندك شي حاجه كتملكها هنا حاله او كبور vieux عجوز هذا نعت. غنديرو était avait هنا il ou bien elle il ou bien elle كبور هو مفرد هو il. واش نديرو était bien avait il était vieux. les enfants واش كنقولوا peur كنقولوا avoir peur ما كنقولوش être peur. كان عندهم الخوف. il عنده قلبه فوق يدو. il avait le cœur. mes parents كانوا ظريفين معايا. étaient gentils avec moi étaient gentils avec moi. التمرين ما قبل الاخير l'avant dernier exercice. قال لك املأ الجدول اسفله. je remplis le tableau ci-dessous. عندك طابلو فيه عمودين. portrait valorisant وصف ايجابي وصف سلبي. اخلاق حسنه اخلاق جيده. وصف كنقولوا فافورابل ديفافورابل. لاش جبان اوغر جينيرو. هنا عندك واحد الفخ ماشي ضروري نسمع اوغر ونمشي لشي حاجه خايبه. اوغر قال لك هنا اوغر جينيرو. غول كريم او وحش كريم يعني معطاء ظريف. فيتمون غابيسي اي فيتيد. هنا فيتيد حسن نبدلوها نديرو مثلا صال او نديرو متسخه. لباس مرقع ومتسخ ذو رائحه كريهه. دونك فيتمون غابيسي اي صال بيا فيتيد. اسنان بيضاء كالثلج. دون بلانش كوم لا نيج. لاش شنو الوصف هذا؟ اخلاقي بيا جسدي. اخلاقي بورتري مورال بورتري فيسيمونتير بورتري فيزيك. كنتكلم على الاسنان ديالو. بورتري فيزيك يعني هاد لاش فين غنديرها؟ جبان نديرها هنايا. بورتري ديفالوريزون جبان ضد ديالو شجاع. اوغر جينيرو نديرها هنايا. فيتمون ايسي. لي دون ايسي. دونك اخر تمرين قال لك تخيل. دونك جو كومبليت سو تيكست بار دي اكسيون سكسيسيف. عطاك واحد لو شونجمون واحد البروبليم تعطيني النتائج ديالو. عندما راى الراعي الوحش الفيرب باسان اش دار؟ نتائج هرب تسلق شجرة اختبأ رماه بالحجارة رماه بعصا أدخل أصبعه في عينه نقول عماه عضو شاف واحد البحيرة تلح فيها باش ما يتبعوش بدا كيغوت كيبكي عتقوني هادو كيسموا دي زاكسيون سكسيسيف. غنمشيو بالترتيب. أولا شي حاجة هي هرب. il courut بحال هرب بسرعة. courut à toute vitesse. il courut à toute vitesse. l'action الأولى. l'action الثانية غيدير grimpa تسلق. grimpa un grand arbre. grimpa un grand arbre. 3
ما غيطلع شجره اش غيقلع مع هذيك الشجره نقولوا غيقلع مثلا واحد الغصن كاسا اون برانش كاسا اون برانش ولاحها على سميتو على مونستر اي لا جوتا sur la tête du monstre la tête du monstre تقدر تكمل تقع في الاخير المونستر هذوك تما دي زاكسيون سكسيسيف. دونك الى هنا كينتهي الفيديو، نتمنى انكم تكونوا استفدتوا. الى اللقاء في فيديو جديد ان شاء الله مع لا كوريكسيون ديال لا برودكسيون écrite première et deuxième année ان شاء الله.